ڪهڙي وٽامن جيڪي آ نه اها واٽر ساليوبل آ معنيٰ پاڻي ۾ ڳري ويندي واٽر ساليوبل وٽامنز ڪهڙيون صرف ٻه جيڪي اٿو نه وٽامنز اهي واٽر ته اهي اٿو بي سي سولو ڪم آ بي سي بس ياد ڪيو بقايا سڀ سڻڀ ۾ ڳرنديون پاڻي ۾ نه ڳرنديون ٺيڪ آ وٽامن سي باقي وري فيٽ ساليوبل معنيٰ سڻڀ ۾ ڳرندڙ سڻڀيون آهن پاڻ اهي ڪهڙيون آهن اي ٿي وئي ٺيڪ آهي بي ڪٽيوس سي به ڪٽيوس ڊي ٿي وئي اي ٿي وئي ۽ ڪي ٿي وئي هي جيڪي آهن وري سڻڀ ۾ ڳرنديون پاڻي ۾ نه ڳرنديون ۽ هڪڙي ٻي ڳالهه ياد ڪندؤ ڪهڙي ته بي ۽ سي اسان کي کائڻي پوندي سدائين ڇا جي ڪري ته اهي پاڻي ۾ ڳري وينديون آهن وري اهي معنيٰ نيون کائڻيون پونديون باقي هي جيڪڏهن اسان گهٽ کائينداسين تڏهن به مسئلو اهو نه ٿيندو ڇو ته هن ۾ ڇا ٿيندو آهي اهي گهٽ ڳرنديون آهن سڻڀ هيون نه سڻڀ ۾ ڳرنديون آهن ٺيڪ آهي اي ڊي اي ڪي اهي اٿو فيٽ ساليوبل هن کي توهان نان پولر به چئي سگهو ٿا جو وڏا مٿين حساب سان حال في الحال توهان هتي ائين ئي ياد ڪيو هي پولر آهي نان پولر آهن ٺيڪ آهي. ڪهڙي وٽامن جيڪي آ نه اها واٽر ساليوبل آ معنيٰ پاڻي ۾ ڳري ويندي واٽر ساليوبل وٽامنز ڪهڙيون صرف ٻه جيڪي اٿو نه وٽامنز اهي واٽر ته اهي اٿو بي سي سولو ڪم آ بي سي بس ياد ڪيو بقايا سڀ سڻڀ ۾ ڳرنديون پاڻي ۾ نه ڳرنديون ٺيڪ آ وٽامن سي باقي وري فيٽ ساليوبل معنيٰ سڻڀ ۾ ڳرندڙ سڻڀيون آهن پاڻ اهي ڪهڙيون آهن اي ٿي وئي ٺيڪ آ بي ڪٽيوس سي به ڪٽيوس ڊي ٿي وئي اي ٿي وئي ۽ ڪي ٿي وئي هي جيڪي آهن وري سڻڀ ۾ ڳرنديون پاڻي ۾ نه ڳرنديون ۽ هڪڙي ٻي ڳالهه ياد ڪندؤ ڪهڙي ته بي ۽ سي اسان کي کائڻي پوندي سدائين ڇا جي ڪري ته اهي پاڻي ۾ ڳري وينديون آهن وري اهي معنيٰ نيون کائڻيون پونديون باقي هي جيڪڏهن اسان گهٽ کائينداسين تڏهن به مسئلو اهو نه ٿيندو ڇو ته هن ۾ ڇا ٿيندو آهي اهي گهٽ ڳرنديون آهن سڻڀ هيون نه سڻڀ ۾ ڳرنديون آهن ٺيڪ آهي اي ڊي اي ڪي اهي اٿو فيٽ ساليوبل هن کي توهان نان پولر به چئي سگهو ٿا جو وڏا مٿين حساب سان حال في الحال توهان هتي ائين ئي ياد ڪيو هي پولر آهي نان پولر آهن ٺيڪ آهي.